كتما نقولاتهم تمرغتي أسران شدشتن زوريا كمون نشاد شاي كورس ماموس يوحنا نقع أبقعكم نولدي نعليتي نممهران كله دقفهم نزي زورياتات زيد قبرو نقع زرعهم بمبال أب كله قات عميتات أب كمزة عمسلة زورياتات زهجنا إسران شدشتن زوريا شاد شاي زوريا كورس ماموس مدققام كغون يخيلكم كل جزء أب كمزة عمسلوا قات عميتات تتدقمو وين كنذكرهم دلنا أقدستي مسرتاويان حطوتات اللو سوغا مزي معسكر زي تأساسره ن علاماتات نايساوا معسكرن هاجراوي أقلقلوتاتن تملسنا عسران شدشتن زرياتات ترئينا انتاي غيرنا انتاينا سالدنا انتاي كن وقع انتاي كن شبت تبقيسنا نيرنا لنا نفسنا محطت نور حتى يو إذا معسكر زي وي مسرتاو أمرنا إذا معسكر زي جمبرون كله هاجر مهناز ولا هاجر مهناز مالت سب مهناز سلزخونا قدام النتو قد ما هاجر مهناز سب مهناز سب سبوها من إسي مهناز مسرتاوي إمام ناي ناسان ولا ويتن هاجر سلزخونا هاجرنا نانس مسوعتي تخفيل له ناس أدخونه هاجر كهنس انت داخوينه قدم سب كهنس لذل هو نا هاجراو أقل قلوت مدب كجمر على الله وتوعيله من البات زم عسكر زي خابز جمر له خساد ساعات زي أبي بس يحله ندحرك تملسنا عندهم النخيل بزحات معباليتات الله سب مهناس مالت بمسرته أبسلسته عندي الرابحتين بلن أمرات تمركوسه نساتن كا سب مهناس مالت سب بفلتات سب بخيلات سب تمكرو مهناس مالت يوزن سلسته مسرتا وين الربحت زياتن كي حزكا سب تهاني سلو هاجر كاي الناس الله يلكا مزراب سلازي كال كلاتهم من سيات بفلتات بخيلات بمويان بتمكرون أب كندي كم سبات فقدي تراي دخانو أب هاجر مهناز عينت لوتي نممسا من تخسره بذا مسرة أويان الرابح تزيئتن كعاد كل لو مسلة تبعله أوش تزحله في إسران شدشتن زرياتات دتا جبره ويد تعاد تعمه بزح كنذكر نخيل أب إسران شدشتن زرياتات بيجاكاتهم سلست الرابح تنبلهم فلتاتن كيلاتن تمكرون اليوم سلست الرابح تزياتهم بزي عيو بزي سراح بزي أفراينات ترقم سلذيه اللوم أب كبيد أدمعي عيو ويسراح من إسيات هاني صوم هاجر كم دهانسون مقبار كايدو صنعوا كناتات بب مدرخهم حدا بحدا لنا هنذكرهم نخيلنا أوش تزحلفه أسران شدشت زورياتات جن بزي كاتي نايسب سقانا خنسسنن كندل خنحيلن منتي نكايدو صعرتات عينتاوي لوتي نممسا بادو بخنت أو كلها تنزورياتات بزستفل عليه مخنياتات كسلطم ديك عليه فلتات كدلوبو كيلات كدلوبو تمكرون كدلوبو ناي قدن سلدخونه ناي ماموس مدبات أبزنس حالفا شدشت زورياتات قبل تشحن شعاتن كم زتاتاتو غينو أبوشتي ناي زتفل عليه صلاتات ناي لمعات بروغرامات زتقبره أبركتو نيشتو
ኣይኮነን ክንብል ንኽእል ከም ተቐዲመ ጠቐስክዎ ግን ብፍልጠት ብኽእለት ብሞያ ብተመክሮ ኣብ ውሽጢ ከቢድ ኣፍራይ ወይ ኣድማዒ ስራሕ እንታይ ከነፍሪ ክኢልና እንተተባሃለ እዞም 26 ዙርያታት ገና ዝተዳቐቐ ገምጋም ተገይሩሉ እኳ ዘይተባሃለ ባዶ ብኽነት ትበሃል ከም ዕላማ ክንወቅዕ እንተደኣ ኮይና ኣብ ነፍሲ ወከፍ ዙርያ ከክንደይ ሚእታዊት ወቕዒና እንተበልና ዳርጋ ሓርፋፍ ገምጋም ናይዞም ዝሓለፉ 26 ዙርያታት ባዶ ብኽነት ከም መለክዒ ወሲድና ኩሉ ዓቕሚ ሰብና ወይ ፀጋታት ሰብና ብፍልጠት ብኽእለት ብሞያ ብተመክሮ ኣብ ውሽጢ ከቢድ ስራሕ ወይ ኣድማዒ ስራሕ ሚእቲ ካብ ሚእቲ ተጠቒምናሉ ዲና እንተተባሃለ ምናልባት ኣብ ኩሉ ዓለም ዘሎ እዩ ንቡር ክበሃል ይከኣል ይኸውን ስሳ ሚእታዊት ካብ ፀጋታት ሰብና ክባኽን ይፀኒሕ እንተተባሃለ ምግናን ኣይኮነን ሓቂ ምፍላጥን ሓቂ ምእማንን ኣብ መንጎ ክትበፅሖ ትደሊ ሸቶን እትወቕዖ ዕላማታትን ወይ ትበፅሖ ትደሊ ዴሬትን ክን ብግቡእ ገምጋም ክግበር ስለ ዘለዎ እዚ ኣፈናዊ ገምጋም እዚ ባዶ ብኽነት ፍልጠትን ክእለትን ተመክሮን ኣብ ከቢድ ኣድማዒ ስራሕ እንተደኣ ኮይኑ መሰረታዊ ዕላማ ናይዚ ነካይዶ ፀናሕና 26 ዙርያታት እውን ተፈላለየ ካልእ ናይ ስልጠናን ናይ ትምህርትን መደባት ነካይዶም እዚ ባዶ ብኽነት ንብሎ ናይ መወዳእታ ዕላሙ ክወቅዕ ምእንቲ እዞም ከነካይዶም ፀናሕና መደባት ካብቲ ዝነበርዎ ደረጃታት ወይ ፅፍሕታት ናብ ዝለዓለ ከምዚ ድይቡ ክኾኑ ስለ ዘለዎም ኣብ ውሽጢ እዚ መዓስከር እዚ ዝፀንሐ መሳለጥያታት ናይ መሰልጠኒ ካብቲ ዝነበሮ ፅፍሒ ወይ ደረጃ ናብ ዝለዓለ ከም ዝኸይድ እቶም ዝወሃቡ ስልጠናታት ንገዛእ ርእሶም ብግቡእ ተሰሪዖም ነቲ ዝድለ ዕላማታት ከም ዝወቅዕ ክኾኑ ኣብ መወዳእታ ከዓ ብፍልጠትን ብኽእለትን ሞያን ብተመክሮን ኣብ ከቢድ ስራሕ ሙሉእ ናይ ሃገር ህንፀት መደባት ከነካይድ ምእንቲ ሰባት ክንሃንፅ ስለ ዝግባእ እዞም መደባት እዚኣቶም ሸቶኦም ክወቕዑ ተባሂሉ ዝግበር ሓድሽ መደባት ኣሎ ኣብ ውሽጢ ሚኒስትሪ ትምህርቲ ኣብ ተፈላለየ ናይ ስልጠና ማእከላት እንተላይ ኣብ ኮሌጃት ዘለዉ መምሃራን ምሁራን ነዚ መደባት እዚ ምትግባር ክሰርሑ ዝፀንሑ ቀሊል ኣበርክቶ ዘይኮነ ዓብዪ ኣበርክቶ ገይሮም ኢልና ክንዛረብ ንከኣል እኳ እንተኾነ ባዶ ብኽነት ናይ ዓቕሚ ሰብና ወይ ናይ ፀጋታት ሰብና ኣብቲ ዝድለ ደረጃ ከነብፅሖ ሃገር ክንሃንፅ ኣብ ተፈላለዮም ዓውድታት ኣብ ተፈላለዩ ሞያታት ኩላቶም መንእሰያት ከይባኽኑ ስሳ ሚእታዊት ብኽነት ናይ ጉልበት ሰብ ቀሊል ነገር ኣይኮነን ኣብ ካልእ ዓለም እውን ግበር እዩ ካልእ ዓለም ከምኡ ኢልካ ናይ ካልእ ዓለም እዩ ናህና ከዓ ናህና ዓለም ስለ ዘለና ባዶ ብኽነት ፍልጠት ክእለት ተመክሮ ኣብ ከቢድ ኣድማዒ ስራሕ ንኩላቶም መንእሰያት ክንሃንፅ ምእንቲ ቅድሚ ዝኣገረ 26 ዙርያ ሻድሻይ ኮርስ ናይ ማሞስ ማዓስከር ሳዋ ኣሰልጠንቲ ኣለይቲ እንተላይ ወለዲ ብሃገር ደረጃ ነዚ ሓላፍነት እዚ ብግቡእ ተረዲኦም ቅድም ቀዳድም እቶም ናይዚ ጎስጓስ ናይዚ መደባት እዚ ቀንዲ ዕላማ ዝኾኑ መንእሰያት ሓላፍነቶም ናቶም ናይ ገዛእ ርእሶም ውልቃዊ ሓላፍነት ናይ ቤተሰቦም ናይ ስድሮኦም ሓላፍነት ናይ ሃገሮም ሓላፍነት ተረዲኦም ፍልጠት ክቆስሙ ክእለት ከጥርዩ ተመክሮ ክእክቡ ክዋህልሉ ኣብ መወዳእታ ከዓ ነዚ ሰለስተ ኣራባሒ እንብሎ ረቑሒታት ናብ ናይ ብሓቂ ዕብየት ወይ ህንፀት ሃገርን ልምዓት ሃገርን ከም ዝወቅዕ ንምግባር ከምቲ ብትግሃት ኣብ ውሽጢ ማዓስከር ሳዋ ቀፃሊ ፃዕርታት ተካይዱ ካብ ማዓስከር ሳዋ ምስ ወፁ እውን ተመሳሳሊ ትግሃትን ፃዕርን ከካይዱ ኣለይትን ወለድን ከዓ ነዞም መንእሰያት እዚኣቶም ነብሶም ኮይኖም ንሃገር ምእንቲ ክኾኑ ዝግባእ ምትግጋፍ ክገብሩሎም እናተላበኹ ንኩሎም ተመረቕቲ 26 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ተመረቕቲ ሻድሻይ ኮርስ ማሞስ ሙሉእ ዓወትን ገስጋስን ምንየሎም ዓወትና